Bonjour chers élèves, les élèves de la troisième année, toujours dans le cadre de la préparation à l'examen régional de français et avec toujours la série, les séries de préparation à l'examen. Aujourd'hui, Inch'Allah, on va voir l'examen régional de français de la région Fès-Meknès 2018. On va comme le texte, ديروا ليه pause, وقف le texte, قراه مزيان 2 fois 3 fois, جاوب على الأسئلة. دير باز صحح وشوف التصحيح ديالك. نفس الشيء بالنسبه لللونغ، نفس الشيء بالنسبه للبرودكسيون ايكريت. سا سي لو تكست. هنا عندنا واحد بنت هي اللي كتعاود على حياتها قصتها. دونك سي اون ناراتريس، هي الراويه. بيان، الراويه هي شخصيه. علاش؟ لان كتستعمل جو موا مون وتشارك في الاحداث. elle participe aux événements. Bien. Quand j'avais 6 ou 7 ans, j'ai été volé. عندما كانت لدي 6 أو 7 سنوات كنت مسروقة، كنت قد اختطفت، يعني شي واحد سرقني. C'est plutôt comme un cauchemar. C'est plutôt comme un cauchemar lointain, terrible, qui revient certaines nuits et qui me trouble même le jour. قالت لك هنا كتشبه الاختطاف مع كابوس. هو كوم ان كوشمار، مثل كابوس بعيد مخيف. يعني شحال سرقت هي صغيره، دابا هي كبرت. يعني هو سوفونير، ان سوفونير مالوغو، ذكرى سيئه. لوانتان تيريبل، كابوس بعيد مخيف. كي روفيان سيغتان نوي، كيرجع ليا، كنعاود نشوفو بعض الليالي وحتى النهار. اي كي مو تروبل ميم لو جور، كيبرزطني كيدورونجيني حتى في النهار. Il y a cette rue blanche. دابا كتفكر فين سرقت، شكون اللي سرقها، ظروف السرقه. Il y a cette rue blanche de soleil. كان واحد النهار ابيض من الشمس، يعني كاين اضاءه اشعه الشمس. بوسييغوز، لو كانت واحد الزنقه مغبره. بوسييغوز اي فيد، خاويه ما كان حد. لو سيل بلو، كانت السماء زرقاء. لو كري ديشيرون دان اوازو نوار، صراخ يمزق الهدوء ديال واحد الطائر اسود. اي تو دانكو، تو دانكو، هنا اش كاين؟ هنا عندي لو شونجمون. اما البدايه وصفت الزنقه، وصفت الطيور، وصفت السماء. بيان. تو دانكو دي مان دوم كي مو جيت او فون دان غران ساك اي جيتوف. هنا استعملت لو بريزون ناراتيف، واخا قصه قديمه استعملت لو بريزون الحاضر السردي. اسهل حاجه ندير الحاضر السردي. بيان. تو تاكو فجاه يد رجل رمتني في عمقي حقيبه، واحد الصاك. اي جيتوف، بدات اختنقت. سي ليلى اسماء كيما اشتي، انها السيده لالا، ماشي عفوا ماشي ليلى، لالا اسماء التي اشترتني. شوف اشتي بحال اش كتبناها، او اكسون او، يعني اللي كيتكلم هي بنت. الا كان غارسون غنحيد ديك او. اذا الوغ جو نو كوني با مون فري نو، هذه كتسمى كامله سوبوردوني دو كونسيكونس. الوغ لا اعرف اسمي الحقيقي، ني لو نون دو مون بير، ولا اسم ابي، ني لو ليو او جو سوي ني، وحتى المكان الذي ولدت فيه. Tout ce que je sais، كل ما أعرفه، c'est ce que m'a dit لالا أسماء. داكشي اللي قالت لي لالا أسماء. que je suis arrivé chez elle une nuit، جيت عندها استقبلتني في واحد الليلة. ولهذا et pour cela c'est pourquoi c'est bien que elle m'appelait ليلى. هادشي علاش سماتني ليلى، لأني جيت عندها في الليل، ماشي لأني تزدت في الليل. نيو لا نوي بالفرنسي، ليلى بالنهار هي الليل. وي. je viens du sud de très loin، جيت من الجنوب بعيدا. ربما هنا كتفترض من جات، بوتيتر كتفترض. دان بي كي نيكزيست بلو، ربما واحد البلد، واحد الدوله ما كايناش اصلا. وي. انسويت بعد ذلك جو سوي ديفونو سورد دون اوغي، اصبحت صماء من واحد الاذن، يعني واحد الاذن ما تليش كنسمع بها. سا سي باسي alors que je jouais dans la rue، هادشي وقع ملي كنت كنلعب. alors que je jouais dans la rue، كنت ألعب في الزنقة. devant la maison، أمام المنزل. une camionnette شاحنة صغيرة. camion شاحنة كبيرة. camionnette صغير. fourgonnette. maisonnette. fillette. camionnette. m'a cogné، صدمتني. et m'a brisé un os، هرست لي واحد العظم. كنقولوا ان os، كنطقوا اس الجمع كنقولوا دي زو. ان os dans l'oreille gauche، في اليد، في الأذن اليسرى. كاتب جون ماري غوستاف لو كليزيو بواسون دور غاليمار 1997. auteur جون ماري غوستاف لو كليزيو. source بواسون دور. نوعية النص هو رواية، سي ان رومون. دار النشر
Gallimard 1997 هذا تاريخ صدور 1997. On passe aux questions de compréhension. قلنا كاين واحد 3 نقاط حتى 4 نقاط ما خصنيش نضيعهم. بيان طابلو نقطة. السؤال الثاني نوعية النص. السؤال السادس question de réaction هادو ما خصنيش نضيعهم. بيان طابلو nom de l'auteur titre de l'œuvre genre de l'œuvre maison d'édition اسم الكاتب عنوان المصدر بالمصدر نوعية الكتاب نوعية النص واش هو رواية واش هو مسرحية راه عندك تما في المرجع maison d'édition دار نشر مزيان. Ce texte est-il une lettre un récit un poème ou un dialogue واش هذا النص واش هو رسالة هل هو نص سردي قصة حكاية هل هو شعر هل هو حوار فقط ما قالكش عليل فقط الجواب. B l'histoire est racontée à la première ou à la troisième personne واش هاد القصة اللي عاودنا واش معاودة في الضمير المتكلم جو انا اللي كنتكلم بيه ضمير الغائب هو وبيا هي راه باينة. ثالثا ليلى garde-t-elle un bon ou un mauvais souvenir de ce qui lui est arrivé قالك هاد ليلى واش كتحتفظ بواحد الذكرى جيدة او سيئة اللي وقع داكشي اللي وقع ليها. بيان relève la comparaison qui le montre قالك استخرج المقارنة التي تبينه مقارنة. بيان. رابعا la narratrice porte le nom de Leila car الراوية تحمل اسم ليلى لأن أولا elle est née la nuit ولدت في الليل. deuxième elle aime la nuit تحب الليل. troisième elle est arrivée chez sa maîtresse la nuit جات عند السيدة ديالها اللي مخدمها في الليل. donc أجب بصحيح أو خطأ وعلل جوابك. التعليل من النص. bien الاقتراح صحيح خطأ التعليل. ليلى est une fille abandonnée par ses parents. ليلى هي طفلة مهجورة متخلى عنها من طرف آبائها صحيح أو خطأ من النص. ثانيا ses souvenirs lui reviennent uniquement la nuit. هاد الذكريات هاد الكابوس كيجيها فقط في الليل صحيح ولا خطأ. elle est devenue sourde à cause d'un accident. أصبحت صمة ولات ما كتسمعش مزيان صمكة بسبب حادثة. ستا هذا قلنا غير رياكسيون. accepterais-tu d'avoir une petite bonne chez toi à la maison واش تبغي تكون عندك خادمة صغيرة في الدار قول لنا علاش في جملة. dis pourquoi en une phrase comme je vous ai dit ما تنساش دير pause texte pause question de compréhension pause question de langue pause production écrite. أجوبة هادو nom de l'auteur Jean-Marie Gustave Leclésio titre de l'œuvre poisson d'or السمك الذهبي بالسمكة الذهبية. genre de l'œuvre نوعية النص هو roman رواية maison d'édition Gallimard. bien. ثانيا ce texte est واش هو رسالة أو حكاية أو شعر أو حوار. donc ce texte c'est un récit علاش لأن كنعاود قصة وعندي لي طون دو récit. أنا ما عندكش le passé simple imparfait عندك le présent narratif. bien. B l'histoire est racontée à la première personne je mon père ma mère moi. oui. Leila garde un mauvais souvenir علاش تشبيه c'est plutôt comme un cauchemar c'est plutôt comme un cauchemar هادشي اللي عشت بحال كابوس حلم مزعج un mauvais rêve. 4 la narratrice porte le nom de Leila car الراوية تحمل اسم ليلى علاش car elle est arrivée chez sa maîtresse la nuit لأنها جات عند السيدة ديالها في الليل. bien صحيح أو خطأ. ليلى est une fille abandonnée par ses parents متخلى عنها من طرف والدها. لا faux. j'ai été volée c'est une fille volée اختطفات كيدنابي بحال معاد دري معاد إلى été kidnappé et tué سرق وتقتل. oui. ses souvenirs lui reviennent uniquement la nuit. لا donc qui me trouble même le jour حتى في النهار كيبرزطني هذا الكوشمار هذا الحلم كيبرزطني في النهار. elle est devenue sourde à cause d'un accident. vrai. une camionnette m'a cogné et m'a brisé un os dans l'oreille gauche. هذا رياكسيون. واش تقبل تكون عندكم خادمة صغيرة في الدار اش غتقول؟ لا ما كنبغيش ما كنقبلش انا ما متفقش. donc اش غتقول؟ non je n'accepterai pas car elle est trop petite. هاد البنية صغيرة بزاف pour faire les tâches ménagères باش دير الأعمال المنزلية. elle a le droit de jouer et d'étudier. عندها الحق تلعب. لاج هاد لاج هاد راه ديال اللعب وديال تمشي للمدرسة. d'aller à l'école ديال d'étudier أن تدرس أو تذهب إلى الدراسة. question de langue 1 relève dans le texte une phrase où le narrateur ou la narratrice exprime la conséquence
subordonné de conséquence. اللي عندك c'est pourquoi. Alors, donc, tellement que, si que, هذه la conséquence. شنو هي la conséquence؟ لا أسماء m'a acheté, alors je ne connais pas mon nom. إذن لا أعرف اسمي. Deuxième exercice, عطاك 3 جمل قالك ربطهم بالوسيلة بين قوسين. même si l'opposition مهما أن جملتين متناقضتين même si كتبع على الانديكاتيف كنبدل والو. afin de كتبع على الانفينيتيف الهدف بغية أن نفس الفاعل. comme سبب بداية الجملة. comme زائد سبب زائد النتيجة. الجملة الأولى ليلى était encore trop jeune. ليلى كانت باقة صغيرة. Elle se souvient de tout ce qui lui est arrivé. مع ذلك كانت تتذكر جيدا ما وقع لها. دونك واش غندير هنا؟ ميم سي شنقولوا مهما أن ليلى كانت صغيرة كانت تتذكر كل ما وقع لها. وبيان ليلى تتذكر كل ما وقع لها مهما أنها كانت صغيرة. شنقول لا ريبونس؟ Même si Leila était trop jeune, elle se souvient de tout ce qui lui est arrivé. La phrase B, Lala Asma a accueilli la petite fille chez elle et il voulait la protéger. Brat, كنقولوا تحميها. دونك شنو نفس الفاعل. لالا أسماء هو الفاعل الجملة الأولى. لالا أسماء فاعل جملتين. غنقول afin de فين هو الفعل الأساسي هو protéger. شنقولوا لالا أسماء a accueilli la petite fille chez elle pour la protéger afin de la protéger. La phrase C قالك لنا السبب comme كتكون بداية الجملة كيتبعها السبب. ليلى ne peut pas oublier son passé malheureux. ليلى لا يمكن أن تنسى ماضيها الحزين. Elle a des troubles de sommeil. عندها مشاكل في النوم الأرق ما تقدرش تنعس. شنو هو السبب؟ عدم نسيان الماضي الحزين نتيجة مشاكل النوم. شنقولوا؟ بدل يبقام بما أن لديها ماضي حزين لا يمكن أن تنام. شنقولوا؟ Comme Leila ne peut pas oublier son passé malheureux, elle a des troubles de sommeil. Exercice 3. Conjugue les verbes entre parenthèses au temps et au mode qui conviennent. صرف الفعل بين قوسين في الزمن والصيغة المناسبة. إما le présent, إما le futur, إما le subjonctif, إما l'imparfait, إما le conditionnel. Regardez la première phrase. عندك au cas où. Au cas où دائما يتبعها الconditionnel présent. غادي نفرغ منها. ثانيا tous les soirs ليلى le verbe prier Dieu. كل مساء في الماضي. اش غنستعمل هنا؟ غنستعمل l'imparfait ولا الباسي سامبل؟ غنستعمل l'imparfait répétitif, l'imparfait d'habitude. ونقدر نستعمل حتى لو بريزون نيجاتيف. صحيحه. دونك غنستعمل هنا l'imparfait علاش؟ لان عندك tous les soirs. احكي تكرار في الماضي. بيان. première phrase conditionnelle علاش؟ عندي au cas où. deuxième phrase l'imparfait علاش؟ عندي tous les soirs c'est l'imparfait répétitif. Au cas où la jeune fille retrouverait كنصرف الفيرب في الفوتور وكنزيدو لي تيرمينيزون د l'imparfait. retrouver radical زائد a été terminaison de l'imparfait. Au cas où la jeune fille retrouverait sa famille, non? كنا غنفرحوا ليها. On serait content pour elle. Deuxième. tous les soirs ليلى priait. إلا قالك علاش؟ لأن عندك tous les soirs. إلا قالك علاش درتي retrouver الكونديسيونيل؟ لأن عندك au cas où. 4. Donc, recopie l'intrus. اكتب الكلمة الدخيلة. L'intrus, c'est le mot, bien l'élément qui ne fait pas partie d'un groupe. نعطيك مثال. عطيتك camion, tramway, bicyclette, cartable, avion, train. شنو هو الكلمة الدخيلة؟ هو الكارتابل ما عندوش علاقة بوسائل النقل. دونك غنكتب كارتابل. هنا قال لك ليلى a été. عطاك واحد 5 لي بارتيسيب باسي. 3 مرادفات وواحد غير مرادف ما عندوش علاقة بهم. élevé ربيت. enlevé اختطفت. volé سرقت. prise اختطفت. kidnappé اختطفت par des personnes inconnues. طرف أشخاص غير معروفين. شنو هو l'intrus؟ هو élevé. synonyme du verbe enlever اختطف. voler سرقة. prendre اختطف سرقة. ravir اختطف. kidnapper kidnapping. Exercice 5. Complète les noms suivants en choisissant parmi les hypothèses ci-dessous celle qui convient. قال كمل هذا الكلام اختيار الفرضية المناسبة. Au cas où Leila aurait bien saurait d'où il vient. في حالة إذا ما ليلى عرفت من جات conditionnel. شنو هي النتيجة؟ شنو هي نتيجة الفرضية؟ Elle aurait des troubles de sommeil. غادي يكون عندها كان عندها مشاكل ديال النوم. Elle ne dormirait plus jamais. ما عمرها كانت غتنعس. ou bien elle retrouverait enfin le sommeil. أخيرا غتلقى النعاس. شنو هو الجواب؟ في حالة إذا ما ليلى عرفت من جات
عرفت عائلتها، واش معمرها غتنعس، واش معمرها غيكون عندها مشاكل ديال النوم، وبيان غادي تلقى اخيرا نوم. شنو هي لا ريبونس؟ elle retrouverait enfin le sommeil. اخر تمرين هذا كيتسمى لا كونسيسيون ديال ليبوتيز دون ان كادر دو كومونيكاسيون. كيعطيك واحد الجدول، كيعطيك شخص كيتكلم، كيقول شكون كيتكلم مع من، شنو هي الفكره المعبر عنها، هل هي مقارنه، هل هو سبب، هل هي نتيجه، الوسيله المستعمله. بيان. Vous m'avez protégé. Vous m'avez vraiment protégé. Cependant, j'ai besoin de connaître mes vrais parents. لالا سلمى شكرا لك. دونك حميتيني عاونتيني، ومع ذلك انا احتاج لمعرفه عائلتي بيا والدي. دونك شكون كيتكلم؟ كي بارل، من يتكلم، اكي مع من، شنو هي الفكره المعبر عنها، واش هو السبب، واش هو النتيجه، واش هو الكونسيسيون او المقارنه، الوسيله المستعمله. دونك فعلا اعتقتيني، قدتيني، حميتيني، ومع ذلك، ولكن، سوبوندون، مي، توتفوا، نيوموا، هاد الكلمات اللي كنستعملوهم باش نعبروا على لا كونسيسيون بيا لوبوزيسيون. كي بارل سي ليلى، اكي الالا سلمى. idée exprimée c'est l'opposition bien la concession, le moyen bien l'outil utilisé. Cependant, sujet de la production écrite نقراو فقط، نتوما حاولوا تجاوبوا عليه، من بعد غنعطيكم واحد الفيديو باش تقارنوا الاخطاء ديالكم. bien. Il t'est arrivé un jour d'apporter de l'aide à une personne en difficulté. واحد النهار وقع لك انك عاونتي، ساعدتي شي واحد في وضعيه صعبه، شي واحد لقى شي مشكل. اكزومبل، مثال: un enfant de la rue، طفل شارع، un enfant sans abri، un SDF sans domicile fixe، عايش غير في الزنقه، un vieux، رجل عجوز، une vieille، امراه عجوز، une personne handicapée، رجل معاق، شي واحد بغى يغرق، وي بيا شي طلاب، un mendiant. raconte en quelques lignes، من 8 حتى 12 سطر، ce que tu as fait pour lui venir en aide en décrivant tes sentiments. ظروف اللقاء، فين تلقيتي هاد السيد، شمن نهار، مع من، فين كنتي، اش كنتي كدير، كيف ساعدته، comment tu lui as tu l'as aidé، bien tu lui as donné de l'aide، بحال عاونتيه، بحال ساعدتيه. في الاخير غدير الاحاسيس ديالك، quels sont les sentiments que tu as éprouvés. ما تنساش باسي سامبل لا بارفي، ما تنساش يكون حوار صغير بينك وبين هذاك الشخص، ما تنساش لي سونتيمون، ما تنساش لي سوبوردوني، واحده ديال لا كوز، واحده ديال لو بوت، واحده ديال الكونسيكونس، تختار واحد جوج ثلاثه.